یا اللہ، ساݙے یار مخمور قلندری پیر مرشد کوں، اوندی زندگی کوں محفوظ فرما، اوندی حیاتی دراز کر، اونکوں ہر قسم دے دشمنیں توں محفوظ فرما۔ اونکوں خوف ہے، اوندا والد، اوندا دیگر خاندان پہلے شہید تھی چکن۔ او رمز و رماح دی شاعری اچ اپݨا ݙکھ پہلے بیان کر چکے۔ ساݙے گھر دے ادھ وچ چھکا، چھکے دے وچ تھاں، تھاں وچ میݙا ٻوڑ، ٻوڑ پروتھا تھیا پئے۔ وقت دے کاں دی کالی اکھ وچ میݙے ناں دی ٻوٹی، کیرلے اونکوں موقع ملسی، ٻوٹی چیسی تے اݙ ویسی۔ اے نظم انہیں دے دہشت گردی دے خوف دی ہک علامت ہے۔ اللہ صحت ݙیوے۔ مخمور قلندری جتھاں وݙا شاعر ہے، اتھائیں وݙا انسان وی ہے۔ سیلاب دے موقع دے اتے خود لݙ کنے اٹا داݨے گھر پچائن سی۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، اگر شام کوں جلدی آیا کر، تیݙے نال دے سینگے ݙیکھ تاں سہی، کوئی چندر دی سیراں کر آئے، کوئی تارے تروڑ اسمانوں آئے، کوئی روہ دی چوٹی چم آئے، کوئی قید ہوا کوں کیتی پئے، تیݙے نال دے سینگے آکھ کرئیں کوڑیجے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتلی سگریٹ کیوں پیندیں، تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳئے، ونڄ گھر دو ونڄ، میݙے آندیاں تائیں تیں گھر توں ٻاہر نکلݨا نئیں۔ جئیں ویلے گھر دو آوے ہا، سمجھاوے ہا، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات دی روٹی ٹھر ڳئی ہے، مخمور زمانہ ٹھیک نوی، گھر شام کوں جلدی آیا کر۔ میکوں بابا اڄ احساس تھئے، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ مخمور قلندری ڈیرہ اسماعیل خان دا وسینک ہے، سید بادشاہ ہے، ایندی زندگی لوکیں دے ناویں ہے، زمانے دے ناویں ہے۔ اے خود آہدے انہاں لوکیں دے ناں جنہاں وستیاں وسائے، انہاں وستیاں دے ناں جیڑھیاں وس نئیں سڳیاں، انہاں چنریاں دے ناں جیڑھیاں لیراں تھیاں، انہاں لیراں دے ناں جیڑھے چنری دے ہن، انہاں پینگھاں دے ناں جیڑھیاں رس نئیں سڳیاں، انہاں پینگھاں دے ناں جیڑھے بے گھر تھئے، انہاں کلیاں دے ناں جیڑھے پھل نئیں تھیاں، انہاں راتیں دے ناں جیڑھیاں سجھ بھن ݙتن، انہاں جھوکیں دے ناں جیڑھیاں بر تھی ڳیاں، انہاں وستیاں دے ناں جیڑھیاں اکھیں دے سامݨے اڄڑدیاں ݙٹھم، انہاں لوکیں دے ناں جیڑھے لاشیں کوں ترتیب ݙیندے ریہے، انہاں یاریں دے ناں جیڑھے مل نئیں سڳے۔ مخمور قلندری بہادر تاں ٻہوں وݙا ہے، لیکن وت وی ہک ایہو جہی خوف دماغ دے اتے حاوی ہے جو کیوں سینکڑاں لاشاں ڈیرہ اسماعیل خان دیاں جیڑھے بندے ݙٹھیاں ہوون تے جنازے پڑھیے ہوون۔ شام تھی وے تاں زرد تھی وینداں، میݙے اندر دے ݙر نکل آندن۔ ہک تمنا دا سر قلم تھیندے، ٻئی تمنا دے پر نکل آندن۔ میݙے اندر کوئی تھل پھپھڑدا پئے، میݙے پیراں تے سر نکل آندن۔ اے سچ آہدے، جنازے چا چا آہدے، توں قیامت دا صرف سݨدا ہئیں، ساݙے پاسے تاں آئی ودی رہی ہے۔ اپݨی غزل دے وچ ٻہوں درد روندے وسیب دا۔ اکھ توں ہنج دی قطار آئی ہوسی، جیڑھی دامن دے پار آئی ہوسی۔ ساݙے پاسے اونویں خزاواں ہن، تیݙے پاسے بہار آئی ہوسی۔ کتنے ونگیں دے نال ٹولی وچ، ونگ تیݙی بزار آئی ہوسی۔ مونجھی مونجھی ہوا نظردی ہے، وت سنیہا وسار آئی ہوسی۔ تھکی تھکی ہے زندگی ساݙی، پہلے کہیں کوں گزار آئی ہوسی۔ کہیں دے خوشیاں دا قافلہ مر ڳئے، تیݙے ہتھیں مہار آئی ہوسی۔ کیویں نکھڑیا ہے گھر بھراویں دا، کیویں ادھ اچ دیوار آئی ہوسی۔ چوری چھپی لاوݨی، دل چا ہلاوݨی، تن تکھا ڳئی کر کر کھاوݨی، ونڄ وے کبوترا آوݨی نی کاوݨی۔ آوے یار دا جتی کیہاں پاوݨی۔ چہرے تے خزاں ہے، اکھیں وچ ساوݨی۔ تھیوݨی نی رکݨی، آوݨی تاں آوݨی۔ السلام علیکم، دلبر حسین مولائی کا چینل سبسکرائب کر لو۔ آپ کا نیاز مند وسیبی خادم دلبر مولائی۔